fait, dites cette aventure-là, mais il y a 16 ans, réellement. Hein. Bon, j'ai très قبل qui صغير غرام وكل شيء à partir de 5-6 ans. كيف ما اللي تغرم بالكرة واللي تغرم بالبانتور ولا بالموسيقى. Entre parenthèses, كنت كوارجي زاد لعبت مع الكلوب افريكان زاد كورة بطلت بودل البانتور. Et à l'âge de 16 ans, مشينا لتوزر وقتها بابا il était chef du bureau في توزر. Donc il n'y avait rien. Il n'y avait que la peinture et d'ailleurs la nature elle est très inspirante là-bas. Donc voilà, بديت هكاك بشوية بشوية. أول تابلو عملته أول إكسبوزيسيون عملتها عمري 16 ans ديجا في روضة أبو قاسم الشابي في توزر. وعمل دي تابلو لونهم كحول. C'était pas des tableaux, c'était une installation. خاطر أنا وقتها مغروم نقرا برشا l'histoire de l'art وكل شيء. Donc tout ce qui est installation, happening, etc. كنت نقرا عليهم وعملت des tableaux carrément noirs. dans في روضة أبو قاسم الشابي وين لو طومبو نتاع أبو قاسم الشابي. واخترت بيريود نتاع لي فاكونس باش كي يجيو لي توريست لو توريزم انترن خاطر يخدم برشا كان غادي كي يجيو التوانسه من تونس وكل شيء يمشيو يراو التابلوات الكحول ايزيتي شوكي وهذاك سيتي مون بوت باش نقلقهم شويه وتقلقوا. Voilà, donc c'était pas des tableaux, c'était une installation. Et le premier tableau réellement c'était pas vraiment un tableau, c'était un dessin. Et c'était un dessin surréaliste qui était très inspiré de Salvador Dali, etc. Et voilà, c'était mon premier dessin à l'âge de 18 ans quand même, c'était un âge avancé chouette. La pratique elle a évolué dans le temps, il suffit de croire un message. Donc ça évolue, forcément ça évolue. تخدم نهار 2 3 4 بعديك تصيب شويه بعديك ترجع للحلم نتاعك parce que c'est un rêve voilà. L'art en général et voilà le sport c'est un rêve زاد. Donc ça évolue بالخدمه. Donc la progression تجي بالخدمه وبحاجات انت تامن بهم وباش توصل من بعد تعدي الميساج وتو بارتاج الحلم نتاعك مع اللي دايرين بيك ديجا من الاول. En premier lieu, Mali Dailinbik, on va dire le grand public. Voilà. Et là, je suis expressionniste. Je fais partie de l'art expressionniste. Simplement, on a une approche surréaliste, l'expressionnisme cette approche-là. C'est les personnages. Les personnages, je ne suis réels. J'ai une cigale, j'ai un loup muté, j'ai des scarabées. Mutés, c'est pas un vrai scarabée. Des dragons, des dinosaures, ils collent mutés. Donc là, c'est l'approche surréaliste. Dans l'approche technique, l'application de la peinture, elle est plutôt expressionniste, fait le néo-expressionnisme que surréaliste. Donc surréalisme, marxoma. L'approche, elle est surréaliste et faite d'une manière très expressionniste. Voilà. Je suis artiste conceptuel déjà. Je ne travaille pas sur les concepts. Et la peinture et la sculpture, c'est des concepts innés في الإنسان. معناتها ملي احنا من الأول الإنسان قبل ما بدا يتكلم بدا يعمل في البانتور على لي غرو معناتها يصور في لي غروت نتاعو il sculpte etc. pour s'exprimer. حتى les scènes de guerre ou les scènes de chasse ولا كل شيء صورهم. Même les scènes quotidiennes وكل شيء صورهم. Donc أنا ما نمنش بالكونسيبت في البانتور. خاطرنا الكل عندنا البانتور وكنا عندنا الديسان وعندنا سكولتور مولودة فينا الحكاية. Donc ça c'est le premier concept. Donc الحاجة اللي نخدم عليها سي احنا. Donc أنا كي نعمل ان دراغون ميوتي ولا حاجة نحكي على رواحنا على الإنسان. وين وصلنا وين كنا وين وصلنا وين باش نوصلوا من بعد. Bien sûr avec l'impact technologique اللي موجود في العالم الكل مانيش نحكي كان على التوانسة et politique et le social et la société اللي تحب عليه انت الكل. Donc je m'exprime كيف ما الانسان البدائي وبالضبط. دايوغ حتى كي نبدا نعمل في بانتور ولا حاجه ما نخممش ياسر. نكتب من بعد ما نعمل بانتور. ما نكتبش من بعد نعمل بانتور خاطر سا ريان. تولي كذبه تولي تكذب هكاك ما تجيش. دونك فوالا هذايا هو لي تيم اللي نخدم عليهم. لو تيم اللي نخدم عليه essentiellement c'est الانسان. La société, l'insan, l'état politique
جينيرال مش كان نتاع تونس خاطر الا كان شو نقولوا تونس بركه وحدها اللي دون لا دون لو نوار لا راهو العالم الكل اللي دون لو نوار بوليتيكمون اي سوسيالمون اللي الكل في النوار دونك فوالا جو بارل دو سا. L'œuvre d'art favorite هي لا شابيل سيكستين نتاع ميكелانج. علاش؟ خاطر ميكелانج في الوقت نتاعو في لا رينيسانس سيتي كيلكان اللي سابق وقته برشا وعمل برشا سورياليزم وبرشا اكسبرسيونيزم وبرشا فن. بور موا مانيش نقولوا سي ان ديو بيرسون ني ديو مي هو عمل حاجه جديده اون ابروش جديده على الاخر في البانتور في شابيل 16 على خاطر ميم لي بروبورسيون الكل غالطين راهو في شابيل 16 ما فما حتى بروبورسيون صحيحه. علاش؟ مش خاطر ما يعرف يصور يعرف يصور بالكدا مي il a fait exprès وعمل فيها برشا ايروني معناتها كان ثابت في شابيل 16 il a même présenté et représenté Dieu, le diable, les prophètes اللي تحب عليه الكل في شابيل 16 avec une manière très ironique et très كيفاش ingénieuse نجم نقولوا فهمت avec une sensibilité extrême. Donc c'est mon œuvre préférée. C'est pas une toile, c'est une fresque. Mais c'est mon œuvre préférée. Là, je suis à ma 5e exposition personnelle. منهم bon 4 في تونس واحدة في اسطنبول. À part les expositions collectives اللي أنا عملت في برلين في باريس معناتها عملت باريس برلين وتونس زاد collectif برشا. Et là, je suis à ma 5e exposition personnelle. منهم قلت لك واحدة في اسطنبول من في جاليري اللي في اسطنبول. في اسطنبول ان فيت فما 550 جاليري معناتها في مدينه بركه في دون اون سول فيل عندهم 550 جاليري وهذايا كلمات سي توب 10 معناتها جايه نمرو 10 من 550 الوغ كو هي كانت في سوريا قبل باش نبداو متفاهمين كانت في سوريا ما كانتش في اسطنبول. كي صارت المشكله في سوريا مولاها ستان غون جالريست هزها لاسطنبول عمل ان اسوسيي مع ترك من اسطنبول غاديك وكل شيء عملوا ils ont développé le concept de la galerie واحد وتوا وصلوا نمرو 10 من 550. دونك ليكسبوزيسيون المره هذيك كي مشينا لاسطنبول ما مشيناش نشريو في الحوايج مشينا نعملوا نوريو في الفن خاطر احنا توانسه عندنا بوتنسيال كبير في الفن ومش كان في الفن في كل شيء عندنا بوتنسيال كبير. دونك il vaut mieux exporter ça با معناتها مش نمشيو باش نشريو الحوايج خاطر عندنا الحوايج حتى في تونس راهو اون ا بوكو دو ماغازان كل شيء موجود. دونك كي نمشيو نهزوا حاجه باهيه كو باش نجيبوا من عندهم نعطيوهم احنا خير خاطر احنا عندنا برشا ما نعطيو. Voilà donc c'était une très belle expérience. 95% جاوني براتيكمون 600 عبد في الاكسبوزيسيون هذايا اللي في تونس عمري ما لقيت جاليري عبيت 600 فهمت مش انا ولا غيري 600 عبد فيهم 95% اتراك و5% من العراق ومن سوريا ومن لي زيكسبات اللي عايشين غاديك. توا لي بروجي مازلت عندي ان بروجي مع عدنان احمد هذايا لو جالريست اي سون اسوسيي عندنا نخدموا قاعدين على لو كونسيبت نتاع لو روتور دو غودو. عمره ما رجع المره ذي باش يرجع عمره ما رجع المره ذي قاعدين نخدموا عليه. بون سا سخا معناتها اون بانتور ان نوار اي بلون كيما معناتها تفاهمنا عليها. سينون عندي اون اكسبوزيسيون بيرسونيل في نوفمبر في جاليري في باريس اسمها تيران فاغ. Donc c'est pas une grande galerie, hein. C'est une galerie qui مازالت كي بدات تخدم. Donc تفاهمت معاها باش نعملوا une exposition. وكهو les projets l'objectif نتاعي il est très simple. معناتها c'est de faire passer le message dans معناتها باش نعملوا un marché d'art في تونس بالحق et exporter l'art. التونسي خاطر اللاغ التونسي il est très important et très intéressant حتى كي نشوفوا عرايس شجنان احنا كل شيء et on a d'autres artistes peintres ولا céramistes ولا sculpteurs qui sont très importants لازمهم يخرجوا لبرا ياش نحصروا روحنا لهنا surtout qu'on n'a pas de marché le marché réel في تونس مش موجود. Spectrolum le retour سميتها Spectrolum le retour خاطر اتعملت في تونس. En fait c'est une exposition
complètement à part من l'exposition تاع اسطنبول راهو خاطر حتى في اسطنبول اسمها سبيكترولوم اما قاعده غادي هذيك الكل وسبيكترولوم هذيا جديده تعملت هنا في تونس لو روتور من لو 19 مارس حتى لو 8 افريل ولو 6 افريل باش نعملوا فينيساج اون فيت تياترو ماهمش مسانسين يعملوا فينيساج في لي تراديسيون نتاعهم مرة هذايا انا سي مون انيسياتيف ا موا على خاطر لي غالري الكل يعملوا فينيساج توا دونك اون فا فير ان فينيساج عليه باش اللي ما يجيوش في الفيرنيساج يجيو في الفينيساج سامبلومون يجي يتفرجوا اللي يحب يشري مرحبا اللي ما يحبش مش مشكل يجي يتفرج دونك فوالا في تونس وعندنا يمكن زاد في ماي عندي مع كاليستي اون اكسبوزيسيون كوليكتيف 7 تابلو باش نشارك ب7 تابلوات مع كاليستي في سكر دونك فوالا لي بروجي نتاعي في تونس شنو